منتواروں واجہ۔ مرچی اے بزیں دیوان ءَ دل ءَ گرکے جتا میگا کہ پرچا واجہ میر انور بہ بیت کہ واجہ میر حمل، لالا رشید بہ بیت کہ نیاز کیازئی و خالد و اندگہ درسیں ہمراہ، واجہاں یک گپے پیداوریں کہ ما درس کستیں یکیں ولے بریں۔ ما اے درسینانی تعلق چہ نیشنل عوامی پارٹی ءَ بوتا۔ مئے درسینانی تعلق چہ بی ایس او ءَ بوتا۔ ما میر غوث بخش بزنجو، میر حاصل خان، ڈاکٹر حئی، فدا شہید، واجہ مول بخش شہید، ڈاکٹر یاسین ءِ ہما فکر ءِ منوکاں، دیما بروکاں کہ مرچی ما یک ہندا بوتگاں۔ من سرپد بیں کہ مرچی کیچ ءِ بزیں دیوان کہ ہزارانی تعداد ءَ ادا مخلوق مچیں، آہانی مول و مراد، آہانی گزر صرف آہانی الس انت، عوام انت، آہانی سرزمین انت، آہانی راج انت، آہانی دود و ربیدگ انت۔ منی واجہاں، اے کہ تلامی شما وتی بڈا زرتا، قوم دوستی ءِ، وطن دوستی ءِ، انشاءاللہ اے تلامارا ما پہ منزلی ءَ سر کناں۔ آ منزل بلوچ ءِ چک ءِ عاقبت انت، بلوچ ءِ وشحالی انت، بلوچ ءِ تعلیم یافتہی انت، بلوچ ءِ کسے روزگار انت، بلوچ ءِ کسے چہ ہبر ءِ واجہی انت۔ مئے زند ءِ مقصد ہمیش انت کہ بلوچ ءَ را ما انچیں زندے بہ دیاں کہ آ وتی سرزمین ءِ سرا، وتی ڈگار ءِ سرا گوں امن و ایمنی ءَ، گوں وشحالی ءَ وتی روچاں بگوازینیت۔ سنگتاں، اے گپ پدرا انت کہ نیشنل پارٹی یک قوم دوست و جمہوریت پسندیں پارٹی انت۔ آ پرامن طریقہ ءَ آ کسیں بلوچ راج ءِ حقانی واسطہ جہد کنگا انت۔ چدو پیش مئے کسیں قائدین ہم جہد کتا، مئے ہم جہد ءِ مقصد ہمیش انت کہ ما پاکستان ءِ کسیں فیڈریشن ءِ توکا بلوچ ءِ کسیں حق و حقوق ءَ بگراں، چاہے آئی ءِ کسیں پارلیمنٹ ءِ بالادستی بہ بیتیں یا کہ مہلوک ءِ حق ءِ ووٹ بہ بیتیں۔ نیشنل پارٹی ءِ خواہش انت کہ عوام کسیں طاقت ءِ سرچشمہ انت، باید انت کہ آئی ءَ را منگ بہ بیت۔ منی واجہاں، ٹائم باز گوستا، 4 گھنٹہ، 5 گھنٹہ شما ادا نشتگے، سوبگین ءَ انچو میر حمل ءَ گوں راہ بوتگے۔ من شمئے بن منت ءَ گریں وتی درسیں سنگتانی، پنجگور ءِ، واجہ آواران ءِ، گوادر ءِ، کش و کر ءِ درسیں سنگت، او خاص طور ءَ کسیں نال ءَ کسیں سنگت اتکگاں، آہانی منت واروں۔ بلے گورے گپاں ما شمئے گوما اتفاق ایں وتی سنگتانی کہ مئے لوٹ و غرض ہمیش انت کہ ما بلوچستان اسمبلی ءَ را چہ سردار و نواباں، چہ ڈرگز مافیا ہاں دور در بکنن و آہانی جاگہ ءَ سیاسی کارکناں بیاراں۔ مرچی سیاسی کارکن جیونی ءَ بگر تا کسے کوہلو و کسے ڈیرہ اللہ یار ءَ آ کسے ایکٹیو انت، وتی پارٹی ءَ را نزارگا انت۔ یقیناً شمئے پارٹی کامیاب بیت۔ انچو کہ منی کوہنیں سنگتے ءَ مرچی کسے نیاز کیازئی، من تئی باز منت واراں کہ تو مرچی مارا مندے ہما مردمانی گوما تعلق ادیں۔ ما و واجہ نورا، حاجی نورا، 30 سالا، 40 سالا، فدا احمدی و می واجہ مول بشکی برکتا اودا سیاست کتا، یا آئی ءِ اودے کماشیں مردمانی چک گوناں جند و وفات بوتگاں، مارا تو ملائینتا۔ من تئی باز منت وار گریں۔ نیشنل پارٹی ءِ مقصد یقیناً واجہ تو گوشت، انچو کہ میر حمل ءَ گوشت، مئے ادے مستریں مقصد کسیں تمپ ءِ توکا آئی ءَ را ڈسٹرکٹ ءَ جوڑ کنگ بیت، انشاءاللہ آئی ءِ راہ و رندانا شر کنگ بی۔ اودا تعلیم کہ برباد ایں، انچو کہ واجہ گو ما تعلیم ءِ سرا کار کناں، مئے مینیفیسٹو تیار ایں، انشاءاللہ ما جلدی وتی مینیفیسٹو ءَ شائع کناں و ما پابند آں کہ ما وتی کسے مینیفیسٹو ءَ کسے عمل کناں۔ انچو منی کسے لیڈر واجہ جان محمد ءَ گوشت کہ اے آسے بلوچستان ءَ روکیں، مئے اتل وسا کوشش بی کہ ما اے آسا بتوساں۔ ما اے آسے توسوک انت۔ ما بلوچستان ءِ کسے ساحل و وسائل ءِ کسے رکینوک انت۔ مرچی ہر جاگیا کہ تو روئے، مان کسے واجہ میر اشرف ءَ و دگہ سنگتان واجہ آدمی زیاں، ما کسے انو سجیں کوسٹ ءِ کسے دورہ کتا، چوشیں جاگہ نے کہ تو گوشے من نیشنل پارٹی ءِ نمائندہ آں، گوشی من گوں تو نیائیں گوں۔ درسیں مخلوق ءِ آہانی واہگ ہمیشی کہ ما نیشنل پارٹی ءَ بیاہاں۔ مرچیگیں اے کسے شمولیتی پروگرام ءَ نہ صرف کیچ ءَ، نہ صرف مکران ءَ، بلکہ تمامیں بلوچستان ءَ وتی کسے اثر اندور دنتیں۔ ما سنگتانا گوں ایمانداری ءَ گوشیں کہ شما بالکل نوکیں سنگت نہ ئے، ما شما درست کسے نا یک دومی ءَ کسے چہ کسانی ءَ زانن ئے، ما گوں شمئے جہد یکے بوتا و انشاءاللہ نیشنل پارٹی شمارا ہما عزت ءَ داں، ہما احترام ءَ دنتے کہ آ منا دنتے۔ یقیناً مئے شمئے مانا یکیں، ما شما یکیں کسے جدوجہد ءِ پیداوار نے و ما ہما لہتیں واجہاں کہ بے سر و پادیں گپ شروع کتا، نوں من بلوچی ءَ بگوشیں کہ واجہ کہ سوکارگ ہاں و شریں گپے نہیں۔ چونہا اکودا ہا نوں یک مردمے کہ کواری نا، نوں اے کوارگا ہاں۔ غریب نزاناں کہ کجا ما سر بجناں۔ او بازیں کلہ و کاسدی ءَ پد کہ آ مایوس بوتگ انت، آ زاناں کہ نوں ٹپا جنوکائی نہ بیتیں۔ ٹپا مارانی ہرچی کہ تو واجہ منتا گرے، نوں ٹپا نہ بی۔ یک رندے ٹپا بوتا، تو اے 5 سالا وتی حلقہاں نشتگے۔ نوں باری کہ تو آرگ جاتگاں، بسنگ نوں تو کم کتا۔ بلوچ گوشاں آرگاں جائے، بسنگاں اش وت کم کنے۔ نوں تو ہرچی کہ گوشے قوم پرستانا، بلے من یک گپے ترا گوشی، او منی واجہ، بلوچی ءَ گوشاں اے شاہو ایں کہ ماہو ایں۔ اے نیشنلسٹ بوتگاں کہ تو وزیر بوتگے۔ تو کسے اگاں وزیر نیشنلسٹ مہ بوتیں نا، برے من و تو چارے من تو وزیر بوتیں نا۔ تو من دیوان ءِ گڈ سرا زیادہ گپ نہ جیں کہ شمارا شاباش ایں، شما دیریں نشتگے۔ من پدا درسیں کش و کرے آؤکیں سنگتانی او شامل بوؤکیں سنگتانی منت واروں۔ یقیناً نون جہد ہمیشیں کہ نون شروع ایں۔ نون ما و شما کسیں درسیں عملی پیمیں سیاسی کارکن، لالا و میر انوری پیمیں لائقیں سر، نیاز کیازئی پیمیں سنگت، ما یک جاگہ باں۔ امیدیں کہ ما نہ صرف کیچا روپاں، و ما انشاءاللہ سجیں مکران و بلوچستان ءَ کسے نیشنل پارٹی ءَ دیما براں۔ و من چد و ساری ترا بازیں سنگتے شامل بوتا، چونکہ آنی نام ءَ من تفصیل ءَ گرگ ساری ءَ گتگاں، آہانا ما ہم وش اتک کئیں کہ آ پارٹی ءَ اتکگاں۔ ما انتظامیہ ءِ نوجوانانی سنگتانی باز منتواروں۔ ڈسٹرکٹ کیچ ءِ تحصیل تربت ءِ تحصیل کسے آپسر ءِ کہ آہاں سے چار روچ انت ادا خواری کتا۔ میڈیا ءِ ٹیم ءِ منتواروں، ما پولیس و لیویز ءِ منتواراں کہ آہاں مارا سیکیورٹی داتا۔ گوں ہمے گپاں یک بری پدا نیشنل پارٹی زندہ باد، بلوچستان پائندہ باد۔